چيائين، ڪڪا اٺ گيچن جا چڪارا سندا ڪپار، هڪ ڳوڙ ڳڌيء ۾، ٻي تارون جي توار، جوڙي ڇڏين وڳ ۾، پوء هاڙهي جا هزار، جبل مٿي ويلهڙي، آئون ڇنان تون چار، پوء موٽج نيار، ڌم ايندو دير سين. واه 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 واه. چيائين، يارهين ڏينهان ياد پيا، هينئڙي منهنجي هڏڪي، ٻڪر ٻاٻاڻن جا، چي ڇيلا ويا ڇٽڪي، گهيٽا ويا گهرن تي، پوء منهنجا لاشيڻا پيا لٽڪي، پوء ڪون مونکي مارن گوندر جي ڪٽڪي، پوء ڪاغذ جي ڪٽڪي روح ۾ رهي. چي ڪڪا اٺ ڪيچن جا، جي ڪاريون سنديون ڪياڙيون، پوء تازا پير پنهون جا، پوء هلو پان اواڙيون، پوء چين ڏيو ڏير ڏاڙهيون، پوء لڪيون سڀ ننگين. پوء چين سسئي سان هڪ ڪيو، اي پنهون لا پچي، ڊگهيون واٽون ور گهڻا، پوء ڏورون ڏي ٿڪي، وڃي پئي وڻڪار ۾، پوء طاقن ڀيٽي تڪي، پوء سڻيو آن دانهون عجيبن جون، پوء ڏونگر پيا ڏهڪي، پوء جهڪن پاس جهڪي، هوت چلي آهي هڪلي. واري ويچاري سچي مارٽي جي وڍي ڪي ور ٿيا ڪي سکي ڪي سالون ٿيون اڃا ڳاڙها گل به جڏي ڪي سکيا هجن منهنجا سپري آئون ڏکيا پئي ڏسان ڏينهن رحمت وسي مون تي رب جي ڪي ساوڻ وسي مينهن پوء جنهن سان منهنجو نينهن سي پرين ايندا پڪ لا آڻا جڏو رائي نيارو.